ئێرە شاری دهۆکە، لەو شارە زیاتر لە 400 کەس تووشبووی کۆرۆنان و تا ئێستا بەشێکیان چاک بوونەتەوە و هەندێکی تریان لەژێر چاودێری پزیشکیدان. سەربازی ون لە ئەڵقەی ئەمجارە باسی چیرۆکی کۆمەڵێک مرۆڤی خۆبەخش و گیانفیدا لە شاری دهۆک دەگێڕێتەوە. ئەمن بەڕاستی لە ئیرانێ بووم، دەربەدەر بووم لە ئیران بووم لە ساڵێ 91 92 هاتمە کوردستان. کوردستان ڕزگار بووە من هاتمەوە لە زانکۆی سەلاحەدین لە هەولێر بووم لە سەف سێ لەسەر چوار هاتمە دهۆک ئەمن بخۆم فەیلیمە هاتم و لەو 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 کاتە لە 91 حتا ئێستا من لێرەمە لە کوردستانم. ئەوان لە هێڵەکانی پێشەوەی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا ڤایرۆس 24 کاتژمێر دەجەنگن. بەردەوام چاودێری دۆخی تەندروستی تووشبووان دەکەن. ئەو کارمەندت پزیشکی ئەو تیم یا سەخلەمی ئەو شولت کەن براستی جندی مەجهولە و احتمالە گەلک هەیە بشولوان نزانن چکە نەهاتینە ناو field مەدا تو هەما هەکو بکەی ئەف جلکە بکەی بەرخو حتا کێ بەرخو باوەڕ بکە ده دقە 15 دقە تدوێت جلگی خو بکەی خو و ده جارا دخو چەیەکەیت چونکە تو چیە ژوور تو زانی چیە عەردەکێ مەترسیدارە و احتمالە ڤیرۆس بۆتە بهێت ڤێجا ئەو ڕۆڵە ڕاستی کەس پێ ناحەسێت حتا تو بخو نەهێ ناو field یدا. هەر وسا خەلکی مە ڤێ تشتێ نا پێ ناحەسن یعنی تشتێکە بڕاستی مەترسیدارە بەس ئەرکێکی گەلەک مەزنە. ئەو کارمەندی تەندروستی بکارێنن. ئەوانیش پزیشک و ئەو کارمەندانەن کە خۆبەخشانە بڕیاریان داوە خزمەت بە تووشبووان بکەن و ڕووبەڕووی ئەو مەترسییە ببنەوە. ئیدی لێرە چیرۆکی بەشێک لەو کەسانە دەگێڕینەوە. ئێرە نەخۆشخانەی سووتانە لە شاری دهۆک کە تایبەت کراوە بە تووشبووانی کۆرۆنا. وەڵاهی یەکم یەکم جارە من حەز دەکەم بە شێوەیەکی گشتی باس بکەم لە سەرانسەری کوردستان و لە سەرانسەری عراق یەکم جار هەکو ئەوەمان هەبوو ئەمە یعنی مە گولێ بوو ڤیرۆسێکی دەرکەتیە سین چین بوو یەکم جار مە وسا جدی نەوەرگرت بڕاستی مەفروزە مە جدیتر وەرگرتبا هەندێک هینگێ وەک وەک زانکۆ بڕاستی مەسەلەن لە کۆلیژە دەرمانسازی لە پزیشکی مە هەندێک سمینار و ئەو باس کرد بەس کارێکی پراکتیک مە نەکرد پشتی هینگێ هەکو نزیک بوو تایبەتی ئێرانی نزیک بوو مە بجدی وەرگرت مەسئلە بجدی وەرگرت و چوینە پراکتیکی هەکو دەست پێکرد هاتە سلێمانیە مە هینگێ زانی ڤێجا نزیک بوو بهێتە دهۆک وێجا مە هینگێ دەست پێ کرد کارێ خو ئەو کەین هەماهەنگ کەین کا چۆ چارەسەری بکەین چۆ guideline ێکی دانین و الحمدلله خوشحالی ڤە ئەز بێژم ئەم دهۆک یعنی احتمالە ئەول ئێک بووین سەرانسەر عراق مە پرۆتۆکۆڵ و guideline ێکی دانا. ئەم شێن بژین هەیڤا دوو بوو سەر هەیڤا سێ و پشتی هینگێ ئەم ئەو guideline ی خوو پیچ پیچە مە هیچتان سەر شور کرد خوو مە بەڵاف کرد لە سەرانسەر دنیای لە گوڤارەکی ڕەسەن مە بەڵاف کرد و هینگێ مە guideline دانا و پشتی هینگێ هەژدەی سێ یەکمین حالەت هاتە دهۆکی دەفمەش ئەڵمانیا هات بوو هینگێ لڤێ نەخوشخانێ مە داخل کر و مە چارەسەری کرد. بۆچی ئۆکسجین ڕاکردی؟ دکتۆر من ڕاکە بەس چاوتی 680 خۆی. جديد تميجي جربا دي صفر خيس. ڤێجا یەکم جار هەکو هات بڕاستی گەلەک مەترسیدار بوو گەلەک ژێ ترسیان چونکێ خبرەک نەبوو ئەو ڤیراسە کایا چۆیە خو چ ڤیرۆسە کو دەرکەوێت دەستپێکی خبرە پێت بێت تو بزانی ئەف یعنی نوعیت nature ڤایرۆس یا چۆیە نەتزانین احتمال جەنابتەجی هاژی هەیە بەحست کەرە مەسەلەن گوتی ئەف ڤیرۆسە دەچلێ هێت مەسەلەن هاڤینت مینت ئب گەرمی دەچلێت ڤێجا ڕاستی گەلەک مەترسیدار بوو گەلەک ژێ ترسیان. پیچ پیچە هەکو بەڵاڤە بوو و خبرەکی بۆوان چێ بوون و کە باشترە بەس هیچتان بێ یەک تیمن کە تەندروستیشان گەلەکی ژێ ترسن بەس باشتر لێ هاتیە. ئەڤە بۆ ساخلەمیاتەیە باشە لازمە نەڕاکەی هەکە تو ڕاکەی خودە نەکە دێ وەزعەتە خراپتر لێ هێت وسا دێ چێتر لێ هەی باشە. Li hejdeyê sê heta ev rûke yanî bî mubalexe her rû ez xeferim û ez gelek bi keyfim rastî çunke ev taybetmendiyê min e û şûlê min e ez bi keyfim ev karê min e û wek tîm em êk tîm şûlê dikeyn. Hekû nexweşekê hat pişka xwe parastinê bi rastî şûlekê gelek mezin diket. Hekû nexweş meselen ya kerentî bit an haletekê hat gumankirî bit li nexweşxanê kavîn me nexweşxane heyîn. Çi wext şûlê me dest pê ket em wek tîm hekû ew derket nexweş sedased vîros de heye dête def me. Li destpêkê bes ev nexweşxane me hebû. Hemî halet me înane vê nexweşxanê bes çunkê kapasîtiyê ev nexweşxane em şên bijîn teqrîben 50 text e. Piştî yê me nexweşxanekê dî vekir, nexweşxanê lalav vekir. Heko nexweşxanê lalav me kir, me ev halet hêne def me, me kirine du cûr. Ew cûr dijwar bin, tund bin, em îne vê nexweşxanê çunke çav da çavdêriyekî boş bikeyn. Ew nexweş sivik bin me bire lalav. لێرە چاودێری دۆخی تەندروستی ئەو تووشبووانە دەکرێت. ئەو پزیشک و کارمەندانە دۆستی نزیکی نەخۆشەکانن. وەک خێزانێک لەگەڵیان دەبن، چاودێریان دەکەن تا ئەو ئازار و پەتا مەترسیدارە تێپەڕێنن. ئەکو چێ دێف نەخۆی ئەکو تو خوب پاریزی تو نەشێ بیژێ سەدا سەد چکێ ئەو ئەو ماسک تو بکار ئینی مەسلەن باشترین ماسک ئەو N95 بچێ بژنە N95 چکە سەدا سەد نینە ئەمە زانین ئەمش ڕسکینە احتمالە ڤیرۆس بێتەمە بەس ئەڤە کارە مەیە و ئەرکە مەیە ئەم پێ ڕاد بین. بڕاستی ئەم چەند شەی خوو پاریزین گەل ئەکۆ چینە دەف نەخۆش ماسکی خوو جلگی خوو بدرستی کەینێ و دا چارەسەری وی بکەین و ئەم چ جارە ناهێلین یعنی ئەز گەلێک جارە چوومە ژوور نەخۆش گوتیە من وەرە گەل من زادی بخۆ ئەز چ جارە دروی نارم بژمێ سەر چاوە نەخۆش بخۆ گەلێک جارە گوتیە من دکتۆر تو ترسی گەل من بژمێ بچی گەل تەترینم ئەز دروی دم ناهێلم ئەو عایقێکی ما بینامە حاجزێکی چێ بت نەخۆشی یعنی عاجز بت. چونکێ ئەو ئەو یا دەرونی یا نەخوش گەلەک مهمە. بڕاستی ئەوێت خەتێ یەکێ سەرەدەریە گەل نەخۆشێت کۆرۆنایەت کەن پێشمەرگەنە و خۆبەخشن و قەهرەمانن بڕاستی شەv و ڕۆژ کار دکەنەوە بێ ترس و چاودێریەکە زۆرە ڕێک و پێک بۆ هەمی نەخۆشا دکەنەوە هەمی گاڤاجیت حازرن خزمەتە خەلکێ خو بکەنەوە بۆ هندێ یانێ ئێک نەخوش ئش نەخوشیێ قورتال کەن وش مرنێ قورتال کەنەوە. هەمی ئەو فەرمانبەر نوژدار و کارمەند و هەمی کارمەندێت دیە و لوێرێ کار دکەنەوە بووینە هووکارێ هندێک و خەلکەکی پشتڕاست بکەن کو کەرتێ تەندروستی یت خزمەتا وان دات حازرن چارەسەریا هەمی نەخوشا بکەنەڤە نەخوشێت کۆرۆنایێ ژی بەشەکن ji wan نەخوشە ku çareseriya wan bête kirin. Ji ber hindê jî wan giyanê mirovayetiyê, giyanê fîdakariyê, giyanê xwebexşiyê nîşa xelkî daye û her wesa jî hazir in ku hemî kawdana de Gel xelkê bi rawestin ji bo hindê ku çareseriya wan ji her nexweşiyekê bikin. Em eger bêt û behsî metirsiya vayrûsê bikin, ne bes tenê bo me, her wesa metirsiya li bo ser mala me bi xwe jî. Em zivirîne malê dixwe, çê dibît em wekî xelkekî asayî nebîn. Bişên asayî vegerîna malêt xwe. Me tirsiya li ser me hey û malêt me. Her kesekê bizanîtin em ê li vê nexweşxanê kar dikin xweş me dîr dixît bi rastî. Taybetî mala me. Çi ez vegerîme mala xwe endamên mala mirovî neşên gelek têkeliya nizî gel mirovî bikin. Çunkî me tirsiya vayirûs ya hey li ser me tête veguhastîn. ئەرکێکی قورس لە بەرگێک کە ئارەقی گەرما جەستەیان ئازار دەدات. ئەو بەرگەش دژە ڤایرۆسە و بووە بە سروشتی ژیانیان لەناو ئەو تووشبووانەی کۆرۆنا. لێرە چەندین کاری زەحمەت و پڕمەترسی بۆ دڵنیابوون لە سەلامەتی تووشبووان و چاودێریکردنی دۆخی تەندروستیان ئەنجام دەدەن. Bi xwedê gelek cara keça min hez ket bê te defin meselen dê tirsî dê bêjtin baba tu çi xestê vayrûsê hatiye te. Eve jî çi dibîtin tirseka çêbûy xwe biçîk dizanîtin meselen eve metirsiya vayrûsî ye ne bi tenê mirovên mezin. Em wek wek serokê tîmarkara em nexweşxana koronayê Duhokê kar keyn, bi şev roj xizmeta nexweşa dikeyn. Rastî mandîbûneke gelek yekcar zor e û tirsiyaneke yekcar zor e ser me hey. Yekcar zor e ser me hey xas wek wek ya em çîna daf mala xwe. Bariya me yanî dilê me neyên dê rehet e em şîn biçîna mala xwe. Dilê me hey miga vayê şikê em bêjî îhtîmal e mala me jî tûşî vî vayrûsê bîtin. Dewra berên me heta nûke kes nayête mala me. Em neşên ji dev kesê yanî hat çûn nîne ber vî vayrûsê. Hêvîdar în xelkê xwe ku pêgiriyê pirêmayê tenduristî bikin. Şûla min ez li nexweşxana koronayê serperiştiya nexweşa dikem rojane. Ev ji heyva sê heta nûke em berdewamî li ser karê xwe. Her nexweşekê tûj bû bi koronayê îne nexweşxana me tête nivandin. Rojane em çareseriya wan dikeyn, pişkinînek hevî diborkeyn. Em berdewam Heta ev nexweşe wez'a wî baştir bît û vegerîta malê dixwe. Em dibînîn rojane nexweş herî têne tomarkirin li parêzgeha Dihokê. Ev ji wê çendê digehînîtin rêja vayrûsê zortir belav bûye di nav xelkê me de, bi taybetî di nav civakê de û zorbeyan rêjeyê wan an em şên bêjîn jêderê wan heta nike hindeka neyê diyar e. Ev e ser hindê re dibîte bargîraniyek bi rastî bo karê saxlemiyê herwesa her dezgehekê ji derve. Vê çendî digehînîtin ke pitir ji jimareka zor ya nojdaran, karmendên tenduristî pê ve bêhne girêdan. Hecî? Hecî? Tu çanî Hecî? Tu baştirî wezayê te? Bêhna te nehatang e? Tu ev roj dî baştirî Hecî gelek. Belê Hecî. Malê Hecî da tu baş bidî defreke îne malê. Bes bila ve gelek ser ey da te danet. Am hewlê te aha wisa bît Hecî. Bila ser daneyetin. Tu piçekê baştir bêre xwedî çiya mal. Hêşta tu yê may hecî mîne xestê da. Bes tu baştir î. Lê bi hêzî hecî. Ana te boriya pey. نزیکترین دۆستی نەخۆشەکانن لە کاتێک هەمووان سڵ دەکەنەوە نزیکی ئەو توشبووانە ببنەوە. جێگای دڵخۆشی و ئومێدن و دۆست و هاوەڵی نزیکی تووشبووانن. ئارمانجی me wek tîmên pizîşkî sê tîmên mezin et heyîn pişka xweparastinê ew kar dikin hekû nexweş dibînin bo me virêkin pişka taqîgeh Ew labor, tîma labor ew şûlekê gelek mezin keyn gel me pişka klînîkal ew nexweş bîn em hemî wek êk tîm şûl dikeyn û armancê me ew e çend şeyin em xizmetê nexweş bikeyn û nexweş li vê bargiraniyê xilas keyn da bi silametiyê rabite ve û derkevit ji nexweşxanê. Bi rastî hemî nexweşiya ez hez kem îşareke pê bidem çi nexweşî hebe du muşkileye nexweş çêbite ve. Yekî ji wan tu car car Tu neşê teşxîs key, ew bite bargiraniyek û îhtîmal e tiştekî li nexweşî bihêt û gelek cara yanî bedaxewa nexweş pêt mirin. An car car tu teşxîs dikey bes çareseriyekê û çavdêriyekî baş pê divêt. Vêca korona bi rastî teşxîs kiriye, çavdêriyekî baş pê divêt. Vêca armanc me em çavdêriyekî baş bikeyn, çareseriyekî baş bikeyn da nexweşxanê Da nexweş bi silametî ji nexweşxanê derkevit. Berî nûke ji me nexweşxaneka dî hebû, ev nûke jî ya may, nexweşxana Kavîn. Eger nesaxek em şên bêjin guman tê de hebû yan şikê de bû ke vayrûs li ser heye. Nexweş her cihekê bihêta rewanekirin, dêta nivandin nexweşxana kavîn. Eger derket vayrûsê hey, dîf nîşanê tu wana mînîtin. Nîşanê tu dijwar bin, dihêta nivandin def me. Eger nîşanê siviktir bin, dêta nivandin nexweşxana lalav. Bi rastî serbazî hûn in çimku berdewam karê xwe dikin û bêdengî we gelek ji wan jî bîtin her heta nûke kes neniyasî jî bît ew ê wêrê paqij diket bî ew ê li wêrê xizmet guzariye pêşkêş diket bît ew peristarê yê ku çavdêriyê diket û çareseriyê diket ew nûjdarê berdewam dîvçûna tenduristiya wan dikete ve Her wisa ew karmendên taqîgehê, karmendên tîşkê, karmendên dî ew li wêrê kar dikene ve hemî li cihê xwe xizmeta wî nexweşî dikene ve êkî bi êk. Her wisa îdare û kargêriya her nexweşxaneyekê jî piştevan e bo kadirê çareseriyê bo hindê ku çareserî dirustî bête kirin. Hemî pêk ve yek tîm in bo hindê ku çareseriya hemî nexweşa bikin. Bê ferq û cidahî li hemî nexweşxanên me yê bi taybet çareseriya koronayê ve. Ev kadirê li wêrê bi rastî jî serbazî we. Rastî karmend û dixtorê re zor bo me dibaşin û herdem rojane sê çar careka serdana me dikin û wezê me zorê baş e lêre me zor dimirtahîne û ez êk li tûjbûa tûjbûn bûm li pêşmerge bûm li Hevlêrê tûj bûm. Karmend û diktorê lêre zor wekî serbazê win in bo me zor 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 baş in. Zor zor spasî karmend û pizîşkanî êre دەکەم بەڕاستی یانی هەر شتێک داوامان کردبێت ئەوان بۆمان جێبەجێ دەکەن کارمەندەکان و پزیشکەکانیش زۆر زۆر سپاسیان دەکەین دەستی ماندووبوونیان دەکەین. هەدی تو جار جارە ئۆکسجینا خۆ نەدامرینە باشترە بوتە. چەندە نۆخە؟ لەگا بێ هێشت بچێک یا باشە بەس با ئۆکسجینا خۆکە تو هەلکەی باشترە. خودی هەل دەکەم بەس با. ئۆکسجینا خۆ هەلکە باشترە بچێکە. مەنوکە باش نییە؟ یعنی تو دانیە سەر چەند ڕۆژەکە بلا حەجی. باشتر بێ کە تو ئۆکسجینێ دانێ دێ پتر باش بی. دێ زوکەریا من 280 280 فراوی نوکە من بەس تیکەک نان خواردوە. ئەڤە بڕاستی مەترسیدارە چونکە کو تو دێچیە دەف چ بچێ دەف نەخۆش چ ئەو مروڤ و ئەو تیم ڤێ نەخۆشخانەیە شولت کەن ئان چ نەخۆشخانەکی گەل کۆرۆنا بێت ئەو ڕسکە هەیە ڕسکی گەلەکە پترە بێتەوان ڤێجا لەورا ئەو خو لازمە پاریزن ئەکو مەسەلەن ئەو دەرکەڤتش نەخۆشخانە لازمە تەعقیمێکی باش بکات جلگی خو شیوەیەکی درست دانتە عردێکی پاقژدا بچێت تەلەف بێت و پشتینگی هەکو چتە ماڵ بڕاستی بڕاستیەک و تو چیە ماڵ تو ناحەسی مروڤێکی ئەعتیادی ئەز بخۆن و کایک و چمە ماڵ ئەز هەر من ئەحساسێکی هەی ئەز نەبەر خۆ ترسم ڕاستی بەر ماڵت ترسم بەر عیالی خۆ ترسم مەسلەن بەر دەیکا خۆ بەر ئەوە ترسی ڤێجا هەر بتە حاجزەکێ و تو زانی ئەف تشتە هەیە احتمالە هەر ڕوژێکی بێتە ڤەگوهاستن وەکو بێتە ڤەگوهاستن بشتە ماڵ تو پشتینگی احساس بذەنبەکێ دکەی لەوڕا ئەم چ دکەین چ کارمەندی تەندروستی هەمی بشیوەیەکی گشتی هەمی و تایبەتی ئەڤە دایرەکت کۆنتاکت گەل نەخوشت هەین فترە فترە ئەم فحص بۆ خو چێکەین سەحکەینە خو کا ڤیرۆس هاتیە مە ئان نەهاتیە مە ئەم تەکیدەکی خود کەین تا دا ڤیرۆس نێتە بەگوهاستن. چاودێری تەنگەنەفەسی و نەخۆشیەکانیان دەکەن کە بەشێکیان فشاری خوێن و شەکرەیان هەیە. جگە لە چاودێری ئەو ڤایرۆسە چارەسەری پێویستیش بەو نەخۆشانە دەدەن. بڕاستی مە گەلێک جارە مقارنە کری گەل لای دەرونی یا نەخوش من دیتیە یعنی گەلێک تەسیر سەروان نفسیت کە چونکە احتمالە ئەو جڤاکە ئەم لێ ئەو مجتمع ئەم لێ نەوەکێش دەرڤەیە وەک تشتێکی شەرمە دەفوان تو بینی گەلێک نەخۆشی یعنی لوکە تەدەڕۆن ئێک هەبت وەک تشتێکی شەرمە نابژێت نەخوش بڕاستی گەلێک تەسیر سەرت کەت ئژلای دەرونی ڤە بەس نوکە پیچێک باشتر لێ هاتیە پشتی ئەو ڤیرۆس هاتە بەڵاڤەکردن و گەلێک نەخوش مامو پیچێکی باشترە بەس بڕاستی تەسیرەکی دەرونی گەلێک سەر نەخوشات هەی. لێرە هەر لە کارمەند و پزیشک و کرێکار و خزمەتگوزارەکان هەموو بە یەکەوە وەک یەک تیم کار دەکەن. تاقیگە بڕاستی ئەم ئەم وەک تیم ئەم یعنی بەشێ سەریری clinical ئەو بەشێ تاقیگە دکەن ئەو شلوان گەلک مەترسیدارە خو بڕاستی ئەو هەندێکی تیمەکی دینە بڕاستی شولێکی گەلک مەزنت کەن گەلک نمونە بۆوانت هێن و بارەکە گەلک گەرانە چونکە ئەویش درستە ئەو نەخۆش نابینن بەس ئەو بۆوان ئەو نمونەتێ چش دفنێ وەرگرنج دەڤی بۆوانت هێت ڤیرۆس گەلێک تێدایە لازمە گەلێک ئەو بن یعنی هاشخۆ هەبت ئاگاداری خۆیان بت ئەو ئەویش بڕاستی ڕۆڵی وان کەس پێ ناحەسێت کارێکی گەلێک گرانە و لازمە هەر وەکمە جرگی خۆیان درست بکەنێ ماسک باش بکار بینن glove کار بینن دا ڤیرۆس نەهێتەوان ئەویش باروان گەلێک گرانە بڕاستی. ئەو کارەش بۆتە هۆکاری دابڕانیان لە سۆز و خۆشەویستی و لامێزگرتنی منداڵ و خێزانەکانیان، چونکە دەرد و بەڵایەکی گەورەیە و سەختی بۆ ژیانی هەمووان دروست کردووە. ڕۆژانە ئەم لڤێرێ تاقیگا مەرکەزی پشکنین بۆ مە تێنە ڤڕێکن شرەخێ ڕێڤەبەریە گشتیە خۆپاراستنێ و تیمێ مە مختبەرێ براد بیتن ئەنجامدانە ڤان پشکنینە و ڕوژانە ئەم 12 ساعتە ڤێ مختبەرێش شولێ خود کەن حتا مجموعەکە تێستا ئەنجام گەینە ڕێڤەبەریە خۆپاراستنێ. ئەڤە هەمی مەترسیە سەر ئەو کارمەندت مە یت ڤی تیمی کو مباشر گەل ڤایروسی شولد کەن و هەر لەحزە احتیمالە هەی کو توشبوونە وان ڤێ ئێشێ ڤێ پەتایێ و خوژی گەل ئایلا خوژی بخنە ڤێ مەترسیە. جگە لە نەخۆشخانەکان لە بەشەکانی تاقیگە کە تایبەتە بە پشکنینی ئەو ڤایرۆسە چەند کەسی ماندوونەناس گیانفیدا تێیدا دەجەنگن. فترە اولی وقتی ما دست بگیری ما فکره که باش سر ایدیه نبو یعنی ما ام خود ترسیان مال و عیال خود ترسیان من فترە اولی وقتی ما دست بگیری من عایله خو خیزان خو وری کرا مال بابا یعنی تقریبا نزدیکی دو هفتیال مال مال بابا خو بون بس دو ماهی که هر افشوله درێژ بوو بس ئەم هەر گەل هەندێ محاولەت کەن خول ڤێرێ ڕێنماییە جێبەجێ بکەین دا ڤێ ئەیدیێ ڤێ ڕێکێ ماڵە خۆ بپارێزین. ئەوان ڕاستەوخۆ دەست لەو ڤایرۆسە دەدەن و دەستنیشانی دەکەن. کارێک وردی و سەختیەکەی لە کارکردن شەکەتت دەکات و مەترسیەکەشی گەورەترین هەڕەشەیە لەسەر ژیانی ئەو مرۆڤانەی خۆیان کردۆتە قەڵغانی پاراستنی هاوڵاتیان، بێوەی بزانرێت کێن ئەوانەی ژیانیان لە پێناو هەمووان تاڵ بووە. ئەم ڤێ ماندیبوونە هەمیە دکەین دا خەڵکێ خو و عەزیزت خو بپارێزین ڤجا ڕجای خەڵکی دکەین یعنی هندێک ڕێنماییە ساناهی ئەو شێن کار بینن دا خۆژی پارێزن و عەزیزت خۆژی پارێزن یعنی کرنا ماسکێکی حەک و حتا ماسک ژی نەبیتن شێتن پاتەکێ بەردفنە خۆ گرێدەتن ماڵە خۆ پارێزیت عایلە خۆ پارێزیتن جێ هەوجە نەبیتن ناو قەرەباڵقی بلا نێزیک نەبیتن هندی کو بشێتن سەردانا نەکەتن دەست شیشتن گەلەک و مهمە هندی کوش دەست دەست خو پشراست نەبیتن نەبێتە سەرۆچەوت خۆ یعنی هندێک ڕێنماییت ساناهیت هەی بەس ئەو شێتن کاریگەریەکە مازن هەبیتن هەرێکیشمەل جێ خو. Dê şêtin xwe parêzîtin û komela xwe parêzît, xêzana xwe parêzîtin. Zor spasiya wan dikim pêş hemî xelkê Kurdistanê ve û pêş her wesa jî kertê tenduristî ve spasiya êkê bi êkê ji wan dikim ve her ew kadirê li nexweşxanê şûr dikene ve ew ê taqîgehê kar dikene ve û ew tîmên diyên xweparêziyê rêveberiya xweparastinê şev û roj kar dikene ve hemiya pêk ve teqsîr nekiriye wekî yek tîm kar kiriye ve li seranserî parêzgeha Dihukê her ji kelekê bigire heta Zaxo hemiya pêk ve karekê êk car zor baş kiriye destê wan digivêşim û spasiya wan dikem êkê pêk. Eve diyariya bernameyê serbazî hûn e ji kenalê Kurdistan 24 bo wan doktor û karmend û fermanberên xetê êkê digel nexweşên koronayê kar dikene ve rastî hîn serbazî hûn in hewe pîroz bît ev xelat e.